من فترك حسكم مادو أو بابا أصنعنا لنا اسكبلوا كلان تصنعكم ما هيا اسمعوني من فترنا سلاسي بمن كنا أمن بسلاسي سلاسة كندي يوم سلسته خونو حدا خونو بمنتا سلسته خونو باسم بجبري بأكل بمنتا كحرة خونو ببهري بالسلطان بفقاد بملكوت انتاي كسموم أب ولد منفس قدوس انتاي كجبرم أب ولادي ولد تولادي منفس قدوس سراتي أب مالت انتاي مالت إيو أبو ناي من أبو ناي ولد ولد مالتك ولود ناي من ولود ناي أب منفس قدوس مالتك سراتي كمن سرت كاب أب كولد خي سرت ديو أي سرتن انتاي را وانجيل يوهانس أم عرف 16 قطر 15 امزي أي نس الزبل እሞ ይሰርጽ ዶ ኢሉ እዩ ቃል ይነስ እዩ ዝበለ እምበር ቃልከ አበይ ኢሉ ይነስ እምኔየ ኢሉ ዶ ስቕበለ ወይ ነግረኩሙ በለ እምበር አካል ዝተባህለ እንታይ እዩ ኢድ እግሪ ዓይኒ ኣፍ ኣፍንጫ ስኒ ካብ ጽፍሪ እግሪ ኣትሂዙ ክሳብ ጸጉሪ ርእሲ ንኣብ ፍጹም ገጽ ፍጹም ኣካል ፍጹም መልክዕ ኣለዎ نوال ፍጹም ገጽ ፍጹም ኣካል ፍጹም መልክዕ ኣለዎ ንመንፈስ ቅዱስ ፍጹም ገጽ ፍጹም ኣካል ፍጹም መልክዕ ኣለዎ ስላሴ መልክዖም ሰብ ይመስሉ ስላሴ ኣካላው ከመይ እዩ ምሉእ ሰፊሕ ረቂቕ ናይ ሰብከ ግዙፍ ውሱን ጸቢብ ምልኣቶም ከመይ እዩ ከም ብርሃን ከም ሙቐት ከም ንፋስ ስፍሓቶም ካብ ጽርሃ አርያም ንላዕሊ ቆሞቱ ካብ ባርባሮስ ንታሕቲ መሰረቱ እዚ ስለዝኾነ ንሰብ ዝፈልጦ መንጋር እዩ እምበር ንስላሴ ዓለም አይወስኖምን እዩ ርቀቶም ከመይ እዩ ካብ ኩሉ ንፋስ ይረቅቕ ካብ ንፋስ እሳት ይረቅቕ ካብ እሳት መላእኽቲ ይረቁ ካብ መላእኽቲ ነፍስና ትረቅቕ ካብ ነፍስና ድማ ስላሴ ይረቁ نفسنا نسلاسي كمي إلا ترأيهم كم انبا ناي سلاسي بحريهم كمي إيو زي تأمي زي تأمئ زي حمم زي دكم زي موت ناي سبك تأمايي